الكلام ده بيجي على بالي شخص كلام شوري لانه طول الفيلم كاريه تيجي جاي سيكمنت لغة ملے بین میرا تھا بچے ملے بین میرا تھا بچے
Yeah.
نصیب تیرے نے بابا بنڑا نصیب تیرے
और बोल रही है और कौन सी तुम बता सके शिव तेरे ने बाबा बनेरा Let's